عبدوئی بارڈر کی بندش کے خلاف آل پارٹیز کیچ بارڈر نمائندگان، انجمن تاجران کیچ تربت اور کیچ سول سوسائٹی نے احتجاجی مظاہروں کا اعلان کر دیا۔ 22 اپریل کو احتجاجی ریلی، 24 اپریل کو شٹر ڈاؤن ہڑتال اور 30 اپریل کو دھرنا دینے کا اعلان کر دیا گیا ہے۔ مظاہروں کا آل پارٹیز کیچ بارڈر نمائندگان، انجمن تاجران کیچ تربت اور کیچ سول سوسائٹی نے ایک پرہجوم پریس کانفرنس کے دوران کیا۔ آل پارٹیز کیچ کے کنوینر نواب شمزئی نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے اس سلسلے میں کیا کہا، آئیے جانتے ہیں۔ بنیادی مسئلہ ایش انت کہ ما ہمے سرپد بیں، مکران یک پسماندہ علاقہ اے کہ آئی ءِ توکا نا ادا ایگریکلچر وجود داری اور نا کہ صنعتی کسے یونٹ، چوشیں کہ کاروباری کسے مواقع پیدا بکن۔ ادے نندوکیں مردمانی مخلوق ءِ صدیاں چہ بسر و گزر کہ ہر چیز کہ بوتا چہ بارڈر ءَ بوتا۔ اور ایران ءِ بارڈر مئے واسطہ کسے تو گوشت کت کنے کہ مئے ذریعہ معاش ءِ 80 تا 90 فیصد چہ ایران ءِ بارڈر ءَ۔ یکے وہی بوتا کہ رشتہ داریاں آ نیمگا ہم کسے آبادی بلوچ ءِ، اے نیمگا ہم بلوچ ءِ۔ دومی وجہ اے بوتا کہ اتفاقاً کہ آئی ءِ کسے کرنسی کمپیئر ٹو کسے پاکستان ءِ کرنسی ءَ لو بوتا۔ اور آئی تمامی چیز آئی وتی پروڈکٹ ءَ، وتی پیداوار ءَ۔ مئے مخلوق کہ اودا شتا چیزے زرتگی پدا ادا اتکا گڑا آہرا را سستا تر کپتا بنسبت دستے آ پروڈکشن کہ چہ لاہور ءَ و فیصل آباد ءَ چودا کہ جوڑ بیت یا کراچی ءَ۔ اے یک ریلیفے بوتا مئے مخلوق ءِ واسطہ۔ گوستگیں ماہی ءَ چہ گیش ایں کہ اے بارڈر کسے بند ایں۔ بارڈر ءِ بندی ءِ ما ہم سرپد بیں کہ سک بازیں کسے کانسیکوئنسز باں۔ یکے ایش کہ مخلوق ءِ 95 یا 98 فیصد کسے ذریعہ معاش ریلیٹڈ ایں دومی بارڈر ءَ۔ یکے زمبادی ءِ شکل ءَ ایں، یکے گیریجی ءِ شکل ءَ ایں، یکے آٹوزی ءِ شکل ءَ ایں، یکے دکانداری ایں، یکے ہوٹلنگ ایں، یکے ڈرائیوری ایں، یکے کلینری ایں، یکے ٹائرے بہا کاں، یکے جریکنے بہا کاں۔ اے مجموعی طور ءَ ہمے آبادی ءِ کہ ادا کسے آ دزگٹ ایں۔ نو ایشی ءِ بندش کہ وقتے کہ اے سکا گران گوزی مارا، اے مئے مخلوق ءِ واسطہ کسے سکا تکلیف دہ ایں۔ اے حوالہ ءَ ما نشتگیں وت مہ وتا کہ چہ تمامیں کسے مخلوق یک جاگہ ءَ، بارڈر کمیٹیانی شکل ءَ ایں، انجمن تاجرانی شکل ءَ ایں، سیاسی پارٹیانی شکل ءَ ایں، اے نقطہ ءِ سرا کنسنسس ایں کہ جی کہ چہ زیست دومی بارڈر ءَ بستہ۔ بارڈر ءِ بند کنگ ءِ مقصد کیچ ءِ مخلوق ءِ دپ ءِ کسے لوکہ ءِ پچ گرگ ایں۔ لہذا شمئے توسط ءَ چہ ما گورنمنٹ بلوچستان ءَ، وفاقی گورنمنٹ ءَ اور آدگہ ماتحتیں اسٹیک ہولڈر ہرچی کہ ہستاں، تو ما ہم مئے دزبندی ایں کہ مئے مخلوق ءَ چہ بحران ءَ، چہ غضب ءَ، چہ پریشانی ءَ، چہ کسے فاقہ ءَ بچاریناں۔ اور باوجود کہ اے قانونی نہ ایں، باوجود کہ اے قانونی کاروبارے نہ ایں، بلے چونکہ منی واسطہ بطور یک شہری اے کسے منی زیست ءَ گوں بستہ۔ ایشی ءِ کسے بندگ و ایشرا را قانونی دائرانی توکا آرگ و پدا ایشی ءِ واسطہ پیچیدگی پیدا کنگ ہماں کسے منی دپ ءِ لنکہ ءِ پچ گرگ ءِ بدلا دپ ءَ۔ اے بنیاد ءَ ما اتکگیں۔ شمئے توسط ءَ چہ گزارش ہمش ایں کہ کیچ ءِ بدحالی، کیچ ءِ کسے تکلیف ءَ تاں کہ اقتدار بالا کہ ہستیں، آ بلوچستان گورنمنٹ ءِ شکل ءَ ایں، آ وفاقی گورنمنٹ ءِ شکل ءَ ایں، اودا تک کہ اے احتجاج برو کہ ادے مخلوق سے تکلیف ءَ۔ اے درگت ءَ ما چند پوائنٹ کسے جاگہ کتگ ایں، آ ایش ایں۔ چونکہ ما ہمے سرپد بیں کہ مئے تعلق چہ سیاسی پارٹی آنے اور ما ہر اسٹیپے کہ زوریں آ چہ قانونی اور سیاسی اور جمہوری دائرہ ءَ چہ ڈن نہ بیت۔ ما مجموعی طور ہمے نتیجہ ءَ سر بوتگیں کہ مئے اے بزگی کہ ہستیں یا اے مئے ڈیمانڈ کہ ہستیں، شمئے قلم و کیمرہ ءِ فائدہ زورگ ءَ چہ باوجود اگر اے گوشدارگ نہ بوت تو 22 اپریل ءَ ہمے ماہ ءِ کسے 22 تاریخ ءَ ما کسے یک احتجاجی ریلی ءَ کشیں کہ چہ تمامیں کسے اسٹیک چہ توکا مطلب کن۔ دومی کسے مرحلہ 24 کسے اپریل ءَ کہ آ شٹر ڈاؤن ءِ صورت ءَ بیت۔ اے درمیان ءَ ریلیز و پریس کانفرنسز و مذاکرات، کجام جاگہے کہ مارا کسے موقع رسے، ما وتی کسے اے جہد ءَ داریں۔ اور لاسٹلی 30 کسے اپریل ءَ ما کسے دھرنا ءِ صورت ءَ رویں کہ آئی ءَ ما جاگہ ءَ پدا کسے فیصلہ ہما ٹائم با کسے شمارا گوشیں۔ بہرحال ای دوئے بوتگا مئے میٹنگ ءِ توکا، ای مئے کسے دیم ءِ دہیں روچانی کسے شیڈول ایں اور ادا ما کوشش کنیں کہ ای درمیانہ چہ ساری مئے ہما بزگی کہ ہستیں، مئے ہما تکلیف کہ ہستیں، مخلوق ءِ ضرورت کہ ہستیں، ای ضرور کنسیڈر بی اور مخلوق ءَ را آ حد تک کسے مجبور نہ کناں کہ آ ای گرما دگہ احتجاجے اور دگہ روڈ بلاکے اور دگہ دھرنائی حد تک مجبور بی۔ پرچہ کہ ای قانوناً مخلوق ءِ کسے نان ءِ مسئلہ ءِ ذمہ دار آئی ءِ گورنمنٹ ایں۔ گورنمنٹ نمائندہ حکومتی شکلائیں یا کسے غیر کسے نمائندہ حکومتی شکلائیں، بلے چونکہ رول کہ وقتی آ یک علاقے سرا کہ کئے تئی ڈومین ءِ تو یکی کہ ڈومین ءِ توکا کائے، تئی رزق، تئی جان سلامتی، تئی ایجوکیشن، تئی ہیلتھ، تئی سیکیورٹی، تئی روزگار، ای کسے بنیادی طورا تئی فنڈامنٹل رائٹس آئیں توکا کاں اور ریاست ءِ ذمہ داری ایں کہ ای چیزا کسے آترا را بدنتش۔ اور لہتے انچیں چیز ہستاں کہ آ بلکہ گوشگ مہ لوٹتے نا، بلکہ با 21واں صدی ءَ ما چے لوٹگائیں، بارڈر ءِ گیٹ ءَ پچ کنگ۔ ما اے نہ گوشیں سجیں بارڈر ءَ چہ دستبردار ببو۔ بارڈر کہ ہستیں، دراہ کسے باڑ جتا، آ بند ایں، آ کمپلیٹلی کسے سیکیور ایں۔ اور ای مردم کہ پیش ءَ اشانا اجازت بوتا، ای زمباد گاڑی ءِ ڈرائیوری ءِ شکل ءَ کہ آئی ءِ گاڑی ءِ مالک ءِ نام، آئی این آئی سی، آئی ءِ عمر، آئی ءِ ایڈریس، آئی ءِ گاڑی ءِ نمبر، آئی ءِ فریم نمبر، آئی ءِ چیسس نمبر، ای درہا تئی ریکارڈ ءِ توکا۔ تئی رضا ءَ گوں، تئی مشاورت ءَ گوں، تو یک لسٹے جاری کنے، آ 100 مردم ءِ صورت ءَ یا 200 مردم ءِ صورت ءَ یا 500 مردم ءِ صورت ءَ، آ رواں چہ یک محدودیں گیٹ یا انٹر باں، گیٹ ءَ چہ آدیم کستے آ ایرانی کستے مردم آورتا ای تیلارا، آ اشرا ایکسچینج کناں، پدا ہما گیٹ ءَ کہ تو اجازت دے، تئی لیویز اور ایف سی ءِ موجودگی ءَ چمودا درکاں، پدا چمودا واپس کاں۔